بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ المزمل۔ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا قوما قلیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک تبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذہ وکیلا واصبر علی ما یقولون واعرض جمیع الظن والمکذبین قول نعمت ومہلۃ قلیلا الا لدنیا انک وجیہ وطعاما خصوصا وعذاب علیم یوم ترجف الارض والجبال کانت الجبال کثیبا انا ارسلنا علیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذهم أخذة وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر كان وعده مفعولا إن هذا تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا ان ربک یعلم انک تقوم ادنی من ثلث اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک واللہ یقدر اللیل والنہار علما انا لن تحصوا فتاب علیکم فاذکروا ما تيسر من القرآن علما أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة واقرضوا الله قرضا حسنا ما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خير وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم۔